یار کیوں پریشان تھیا پئیں؟ خیر تاں ہے، ایں سال فصل کائنی بݨیا، چیو تھیا پئی؟ فصل ٹھیک ہے۔ اچھا۔ تے پریشان تاں ٻیٹھے ہیں، یار ناراض تھی ڳیا۔ ٻہوں پریشان ہے میں۔ سارے جیرھے فقیر ٹکرن، سارے انہیں پھر پھر تھک پیا۔ نہیں یار منیندا کوئی حل نہیں، کوئی سوچݨے۔ پریشانی والی کیڑھی ڳالھ ہے؟ ہاں۔ ہاں، بابے میݙے یار ہن۔ سونہے تھئے کھڑے ہیں۔ ہاں، تائیں کم کروائی کیویں؟ میݙا یار رسیا پیا ہا۔ ایویں بابے ایویں کر چھوڑے نا۔ ایویں یار ایویں درکدا آندے۔ اچھا۔ ہاں۔ آخری ہے۔ آخری ہے، تیکوں گھن ڄلاں۔ او ٹھیک ہے۔ میں بیٹھا۔ چوکھا لیٹے۔ بس آ ڳئے بابے دا جا۔ ہاں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ وعلیکم السلام، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ اللہ تیݙی حیاتی رکھے، وسدا رہیں، زندگی جیوی۔ حضور، کم تھی ڳیا ساݙا۔ جی ہاں سائیں۔ اساں تہاکوں آکھݨ آئے ہیں۔ ٹھیک ہے۔ تہاݙی مہربانی ہوسی۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے، ساکوں اجازت ݙیوو سائیں۔ ٹھیک ہے سائیں، اللہ تہاݙی حیاتی رکھے، تہاݙا خیر ہووے۔ ماشاءاللہ۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ مرید آندے پئن سائیں۔ جی ہاں۔ نویں مرغے پھتھے پئن۔ جی ہاں۔ ماشاءاللہ سائیں، اللہ انہیں کوں روزانہ گھن آوے۔ روز اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ مست لست ہو؟ اے سائیں، خیر کتھاں ہے؟ ہاں سائیں۔ یار سرو جڳ کنے ویندے ایندا۔ ہاں۔ ہاں، تیݙو ہݨ آئے ہیں۔ اچھا سائیں۔ توں کوئی ساکوں اینجھا راہ لا، او ایویں ول آوے ایندو۔ اچھا۔ خدا پریشان ہے بے حد۔ اماں۔ بابا سائیں، میݙی تے حال۔ جی سائیں۔ یار میݙا ناراض ہے۔ یا۔ تے میں ٻیٹھا ہاں پریشان۔ ٹھیک ہے۔ میݙے کول۔ ٹھیک ہے۔ میں کوئی آکھے سائیں کیوں پریشان ٻیٹھے؟ میں آکھے سائیں میݙا یار ناراض تھی ڳیا ہے۔ ٹھیک ہے۔ میں جہان دے بابے کنے پھر پھر تھک ڳیا۔ ٹھیک ہے۔ کم نہیں تھیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایہ کہ میݙا یار ہے۔ ٹھیک ہے۔ ڄلدے ہیں اوندے کولوں۔ ٹھیک ہے۔ تیݙا کم ایویں 2-4 گھنٹے ہی تھیا۔ بے شک۔ اساں بس نہ سوچے نہ سمجھے، اساں سدھا تیݙے کولوں حاضر تھئے ہیں۔ کم تے سائیں ݙیکھسوں تہاݙا۔ جی ہاں۔ ایندا کم میں کیتا ہا۔ تو 92 وچ سائیں دا کم کیتا ہا سے۔ ماشاءاللہ تھی ڳیا ہا۔ جی ہاں۔ جوان ٻکرا آن ݙتا ہا۔ اچھا۔ خیر دے نال۔ جی ہاں۔ اے تہاݙا سائیں کم انشاءاللہ جیویں آکھسوں اساں، جی ہاں۔ تساں اونویں کریسو تے تہاݙا کم 3-4 گھنٹے وچ تھی ویسی سائیں۔ انشاءاللہ تہاݙا کم کریسوں۔ اللہ ہو۔ میں اپݨے موکلات کوں سݙیندا پیاں، تیݙے کم دے بارے ݙیکھسوں۔ بس تیݙے کم ہی 3-4 گھنٹے وچ کڈھیندے پیوں۔ کرو سائیں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ۔ ہتھ ݙکھاؤ سائیں۔ حاضر تھی ڳئے موکلات۔ ہاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او دا، تیݙے کھاتے ٻہوں لمبے تھی ڳئے ہن۔ کیویں بابا جی؟ نہ پچھو سائیں۔ یار تہاݙے کنے ݙاڈھا ناراض ہے اللہ دا بندہ، او تے ولݨ دا وی تنگ کیتی پئے۔ اونکوں ولواوݨے بابا سائیں، اساں ٻہوں پریشان ہیں۔ اچھا۔ زر چنڳا لڳسی آ۔ یار کوئی ٹینشن نہیں۔ عید ݙیندے پیوں۔ تے یار دے راہ تے پوریسو۔ جیڑھے ویلے تہاݙا یار گزرسی راہ کنے، بس او ساݙے پکڑ وچ آوے۔ اچھا۔ بس۔ جلدی کرو۔ تہاکوں تعویذ ݙیندے پیوں تے لکھ کے۔ او وی ہندی وچ لکھ کے ݙیندے پیوں۔ تے انشاءاللہ تہاݙا کم تھی ویسی۔ خیر دے۔ یار بھاجا، بھاجا۔ ہاں۔ بابے کمال کر ݙتے۔ ٹھیک ہے۔ ہݨ یار آئے۔ ٹھیک ہے۔ اشارے کرݨا ویندا ہا۔ اچھا۔ ہاں، سیریس۔ میں ٻہوں خوش ہاں، اتنا خوش ہاں۔ باجو نوں بابے کوں مبارکی ݙیندے ہیں۔ اے وی ول آوسی ہݨ گھنٹے تک، ہݨ ہمسائے نے گھر لنگھیا ویندا۔ جیڑھا ہݨ ویندا پیا۔ ہاں۔ اے مرے، اے خسری ہے۔